تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 396. در این برنامه ابراهیم سرخوش، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 396 تکنوازان.